اذن میں نے نجف سے پایا تو جب میں کرم و بلا میں آیا تو خلد ہر ماتمی کو دیتے ہوئے میں نے خاک شفا کو دے ولی کا نور حقیقت بھلا نہ پاؤ گے ولی کا نور حقیقت چھپا نہ پاؤ گے نماز روزہ بغض میں بچا نہ پاؤ گے ہزار سازشیں تو کر کے دیکھ لے ملا جو حق نبی نے کہا ہے مٹا نہ پاؤ گے جب تک قائم کعبہ ہے جب تک قائم کعبہ ہے جب تک قائم کعبہ ہے نام علی کا زندہ ہے نام علی چاچا جی مہربانی خیرات تسی دے دو میرے ماتمی دے رہے جڑے بندے کھڑے نے نا انہاں واسطے ایک جملہ پڑھن لگا میں دیکھا اے کتنا علی نو مانتے ہیں بندے اچھی اچھی نعرہ مار دے غلام ہے رسول کے غلام ہے غلامی رسول میں موت بھی قبول ہے وہ داد تے دیندے نہیں موت تے بہت دور دی گل ہے ہجے بھی کئی چپ بیٹھے چھڑ دے نہیں کرنٹ بندہ یار تے ہر وقت جو آدم کی شریعت سے بڑا ہے شریعت سے بڑا ہے ہر وقت جو آدم کی شریعت سے بڑا ہے اس باپ کا بیٹا ہے تو کیوں بھونک رہا ہے لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا یہاں بھی اس سے جلتے ہو وہاں بھی تو نے ہے جلنا جب تک اللہ اللہ ہے جب تک اللہ اچھا جنہوں اپنے وقت امام تے یقین ہے اور جنہوں یقین ہے کہ اس سال کربلا جان گے جنہوں ہے یقین وہ میرے نال بولن کہ نام علی کا زندہ ہے نام علی کا زندہ ہے چدر والے کون بھی نہیں ہے زندہ ہے نام علی کا زندہ ہے نام علی کا باؤ جی کی کلائنٹ بادشاہ جی تحفہ انہیں لوگوں واسطے جنہوں نے کربلا جانا ہے اپنے پاسپورٹ نو ہتھیلی تے رکھن اپنے بادشاہ دی بارگاہ سجدہ ریز ہو کے اپنے کربلا جاون دی سٹیمپ لوان محمد کو یہ کعبے سے ملا ہے محمد کو یہ کعبے سے ملا ہے محمد کو یہ کعبے سے ملا ہے علی ہر حال میں نفس خدا ہے ہر حال میں نفس خدا ہے علی ہر حال میں نفس خدا ہے یہ ظاہر ہو کے بھی غائب رہا ہے یہ ظاہر ہو کے بھی غائب رہا ہے ہو کے بھی غائب رہا ہے علی الحمدللہ میں چھپا ہے علی الحمدللہ میں چھپا ہے علی الحمدللہ
الحمدللہ میں چھپا ہے نبی کے بعد یہ سب سے بڑا ہے نبی کے بعد یہ سب سے بڑا ہے نبی کے بعد یہ سب سے بڑا ہے علی جب ساقی کو سر ہوا ہے علی جب ساقی کو سر ہوا ہے کسی کمزور کی اوقات کیا ہے کہ جب خود کبریوں نے بھی کہا ہے جب تک رب کا چہرہ ہے نام علی کا زندہ ہے نام علی کا اس بندے دینی ہے جڑا بندہ بسم اللہ دی عظمت جاندا ہے جے پہنچ گئے تو میں سلام کرنا اتنے ڈھیر مجمع چ کوئی تے ایک بندہ ہوئے گا جڑا اس معیار تے خراب دے سکتا ہے آؤ سر جانا شیر تواڈے واسطے پڑھے علی آیتوں کی ابتدا ہے علی آیتوں کی ابتدا ہے علی آیتوں کی ابتدا ہے علی وارث صلی اللہ ہے علی سے کس لیے تو جل رہا ہے علی نبیوں کا بھی مشکل کشا ہے علی نے جس گھڑی سجدہ کیا ہے تو پھر مغرور اللہ بھی ہوا ہے علی کے دشمنوں کی یہ سزا ہے کہ ان کا اب بھی والد لاب ہوتا ہے جب تک سجدہ کلمہ ہے جو علی کا نہیں وہ کسی کا نہیں کیا بات ہے
ਭਾਜੀ ਉਹ ਬੰਦਾ ਬੇਸ਼ੱਕ ਨੇ ਬੋਲੇ ਜਿਹੜਾ ਫਤਰਾ ਤੋਂ ਡਰਦਾ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਦਾਤ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਲੇਕਿਨ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਦੁਆ ਲੈਣ ਵਾਸਤੇ ਮਾਤਮੀ ਨੂੰ ਨਾਲ ਮਿਲਾ ਕੇ ਸਦਾਤ ਕੋ ਦੁਆ ਲੈਣ ਦੀ ਗੱਲ ਪੜੀ ਆ। ਕਈ ਬੰਦੇ ਕੋਈ ਸਾਹਿਬ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਇੱਥੇ ਨਾ ਪੜੋ, ਇੱਥੇ ਨਾ ਪੜੋ, ਇੱਥੇ ਪੜਨਾ ਵਾਜਿਬ ਹੈ, ਇੱਥੇ ਨਹੀਂ ਪੜਨਾ ਚਾਹੀਦਾ। ਉਹ ਅੱਲਾ ਤੇਰੇ ਦਿਮਾਗ ਤੋਂ ਜਾਣ ਲੈ। ਉਹ ਸਿਰ ਚਾਣਾ ਉਹ 1400 ਸਾਲ ਤੋਂ ਅਲੀ ਨੂਰੀ ਰਾਜ ਦੀ ਲੜਾਈ ਚੱਲਦੀ ਪਈ ਹੈ। ਵੇਖਾਂ ਕਿਹੜੇ ਬੰਦੇ ਬੋਲਦੇ ਨੇ ਸ਼ੇਰ ਮੈਂ ਬਾਣੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਆਖ ਰਹੇ ਆ। ਜੋ ਕਹੇ ਕੇ ਵਿਲਾਇਤ ਜ਼ਰੂਰੀ ਉਸਕੀ ਕੋਈ ਇਬਾਦਤ ਵੀ ਪੂਰੀ ਨਹੀਂ। ਇਹ ਟੈਂਟ ਵਾਲੇ ਸਾਈਡ ਵਾਲੇ ਚੁੱਪ ਰਹਿ ਗਏ ਆ। ਨਹੀਂ ਹਾਂਜੀ ਜਿਵੇਂ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਮੇਰੇ ਤੱਕ ਪਹੁੰਚ ਗਿਆ, ਮੈਂ ਰਾਜ਼ੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸ਼ੇਰ ਮੁਕਮਲ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਕਰ ਰਿਹਾ। ਬੋਲੇ ਹੋਈ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਸਰਕਾਰ ਨੂੰ ਮੰਨਦਾ ਤਾਂ ਸਰਕਾਰ ਦੀ ਮੰਨਦਾ। ਸ਼ੇਰ ਪਾਣੇ ਗੱਲ ਕਰੀ ਆਖ ਰਿਹਾ। ਜੋ ਕਹੇ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਉਸਕੀ ਕੋਈ ਇਬਾਦਤ ਵੀ ਪੂਰੀ ਨਹੀਂ। ਲਾਇਲਾ ਪੜ ਕੇ ਐਸੀ ਬੁਰਾਈ ਨਾ ਕਰ, ਲਾਇਲਾ ਪੜ ਕੇ ਐਸੀ ਬੁਰਾਈ ਨਾ ਕਰ, ਤੂੰ ਕੀ ਦੇਸ਼ ਮੇਰੇ ਕੀ ਸਦਾ ਕੋ ਅਲੀ ਕਾ ਨਹੀਂ ਵੋ ਕਿਸੇ ਕਾ ਨਹੀਂ। ਬਾਬਾ ਜੀ ਅਸੀਂ ਤੁਹਾਡੀ ਜੁੱਤੀਆਂ ਸਿੱਧੀਆਂ ਕੀਤੀਆਂ, ਬਿਸਮਿਲਲਾਹ ਬਿਸਮਿਲਲਾਹ। ਤੁਸੀਂ ਇੱਕ ਵਾਰੀ ਉਹ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਜੀ, ਤੁਸੀਂ ਜਿਹੜੇ ਖੈਰਾਤ ਦੇ ਰਹੇ ਹੋ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਾਤਮੀਆਂ ਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਰੌਣਕ ਆਈ ਹੈ ਨਾ ਅਲੀ ਦੇ ਨਾਂ ਸੁਣ ਕੇ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਨਾਲ ਮਿਲਾ ਕੇ ਕਹਿਣਾ ਚਾਹ ਰਿਹਾ, ਉਹ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਤੁਸੀਂ ਵੇਖਣਾ ਕਿ ਅਲੀ ਦਾ ਖਾਕ ਯਾਦ ਕਿਸ ਨੂੰ ਹੈ। ਸਹੀ ਦੌਰ ਐਸਾ ਆ ਗਿਆ, ਬੰਦੇ ਖਾਂਦੇ ਵੀ ਅਲੀ ਦਾ ਨਹੀਂ ਤੇ ਭੌਂਕਦੇ ਵੀ ਅਲੀ ਨੂੰ ਨਹੀਂ। ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹ ਕੇ ਆਓ ਟੀਕਾ ਲਾ ਕੇ ਚੈੱਕ ਕਰਨ ਲੱਗਾ, ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਨਾਲ ਆਪਣੇ ਪਿਓ ਦੀ ਮੌਜੂਦਗੀ ਚਲਾਉਣ ਲੱਗਾ। ਅਸੀਂ ਸਾਰੇ ਕਿਹਦੀ ਔਲਾਦ ਆ, ਪਿਛਲੇ ਭੁੱਲ ਗਏ ਸਾਰੇ ਕਿਹਦੀ ਔਲਾਦ ਆ ਜੀ। ਚਲੋ ਜ਼ਰਾ ਮੈਨੂੰ ਮੁਤਮਿਨ ਕਰਨਾ, ਜਿਹੜੇ ਬੋਲਦੇ ਪਏ ਨੇ ਉਹ ਵੀ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਦੀ ਔਲਾਦ, ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਬੈਠੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਇੰਜ ਇੰਜ ਪਏ ਕਰਦੇ ਨੇ, ਸਾਰੇ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਦੀ ਔਲਾਦ। ਸਾਡੇ ਪਿਓ ਦਾ ਇੱਕ ਲੱਗ ਪਏ ਸਫੀਉੱਲਾ, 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 ਸਫੀਉੱਲਾ। ਉਹ ਮੈਨੂੰ ਦੇਖੀ ਭਾਈ ਸਫੀਉੱਲਾ, ਸਫੀਉੱਲਾ, ਸਫੀਉੱਲਾ। ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਿਆ ਤੋ ਜੋ ਕੋਈ ਗੱਲ ਗੜੀ ਆਖ ਰਿਹਾ। ਸਫੀਉੱਲਾ ਕਾ ਮੁਨਕਰ ਤੋ ਸ਼ੈਤਾਨ ਹੈ, ਬਲੀਉੱਲਾ ਕਾ ਕੈਸੇ ਮੁਸਲਮਾਨ ਹੈ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਸਲਾਮ।